غوثپور مان خبر شامل ڪيون، ڳوٺ محمد حيات باجڪاڻي ۾ ٻن ورهين جي نينگري هلڻ ڦرڻ کان لاچار آهي، پوليو جو شڪ ظاهر ڪيو ويو آهي، گل حسن باجڪاڻي جي معصوم نينگري زاهده هلڻ ڦرڻ کان لاچار ٿي وئي آهي، نينگري کي پوليو هجڻ جو خدشو ظاهر ڪيو ويو آهي، ڳوٺ ۾ پوليو جي ٽيم نه پهتي آهي، معصوم نينگري کي پوليو هجڻ جو شڪ آهي، گل حسن باجڪاڻي جو چوڻ آهي ته ڳوٺاڻن اهو مطالبو ڪيو آهي ته ٽيمون موڪلي ٻارن کي پوليو کان بچاء جا ڦڙا پياريا وڃن. اهم خبر شامل ڪيون پيا غوثپور کان ڳوٺ محمد حيات باجڪاڻي ۾ ٻن ورهين جي نينگري هلڻ ڦرڻ کان لاچار بڻجي وئي آهي پوليو جو شڪ ظاهر ڪيو ويو آهي گل حسن باجڪاڻي جي معصوم نينگري زاهده هلڻ ڦرڻ کان لاچار ٿي وئي آهي نينگري کي پوليو هجڻ جو خدشو ظاهر ڪيو ويو آهي ڳوٺ ۾ پوليو جي ٽيم نه پهتي آهي، معصوم نينگري کي پوليو هجڻ جو شڪ آهي، گل حسن باجڪاڻي جو چوڻ آهي. ڳوٺاڻن مطالبو ڪيو آهي ته ٽيمون موڪلي ٻارن کي پوليو کان بچاء جا ڦڙا پياريا وڃن.